گوادر ءَ حق دو تحریک ءِ نیمگ ءَ وتی لوٹانی حق ءَ مزنیں زہرشانی روانکے کشتگ۔ روانک ءَ ہواریں مردماں گوادر پورٹ ءَ گوں ہمگرنچیں دینی زر ایکسپریس وے بند کتگ ءُ ننداک جتگ۔ آہاں لوٹ کتگ کہ داں وہدے کہ درقانونی ٹرالنگ ءَ ہوار مئے دگہ لوٹ منگ نہ باں، ما زہرشانی ءَ ہلاس نہ کنیں۔ چین ءِ گوشگ اِنت کہ سی پیک ءَ گوستگیں 9 سال ءَ 190,000 مردم ملازمت داتگ۔ چین ءِ نیشنل ڈویلپمنٹ اینڈ ریفارم کمیشن ءِ ربالکار مین گوینگ ءِ گوشگ اِنت کہ سی پیک ءَ مہلوک ءِ واستہ بازیں مواقع موجود اَنت۔ چین ءُ پاکستان ءَ 2013 ءَ سی پیک ءِ سرا ہواریں کمی کمیٹی جوڑ کتگ، ایشی ءِ تہا گوادر پورٹ، توانائی، انفراسٹرکچر ءُ صنعتی تعاون ہوار اَنت۔ چین ءَ پاکستان ءُ افغانستان بارڈر ءِ باب دوستی 7 روچ ءَ پد دو نیمگی بیپار ءِ پیداگ روگ ءُ آہگ ءِ واستہ پچ کنگ بوتگ۔ کسٹم واکدارانی ردا باب دوستی ءِ سرا کسٹم کلیئرنگ ءُ امیگریشن آپریشن دوبر بندات بوتگ۔ باب دوستی ءَ سینٹرل ایشیا ءِ واستہ نیبگ ءِ ایکسپورٹ ہم دوبر بحال کنگ بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ پی ڈی ایم ءُ پی ٹی آئی ءَ اقتدار ءِ لالچ ءَ ملک ءِ جیڑہ گیش کتگ اَنت۔ کچکول دست ءَ کنگ ءُ پنڈگ ءَ ملک ءِ معاشی پڑ ءَ نزور بوتگ۔ ملک ءِ سئیں مزنیں سیاسی گل ملک ءِ معاشی جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءَ بے سوب بوتگ اَنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ لانگ مارچ بے سوب بوتگ۔ راولپنڈی ءَ عمران خان ءِ زہرشانی ءَ پیسر آرمی چیف ءِ تقرری ءِ فیصلہ بیت۔ گوست ءَ ہرچ وہدے آرمی چیف ءِ تقرری بوتگ، اے رنگیں جاور ودی کنگ نہ بوتگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکاری حساب ءُ داد ءِ ردا پاکستان گوستگیں 8 ماہ ءَ معیشت ءِ پڑ ءَ پشت ءَ شتگ ءُ گوستگیں یک سال ءِ نیام ءَ مشینری ءُ درآمد ءِ 48 درسد کمی بوتگ۔ اکتوبر 2021 داں اکتوبر 2022 ءَ پاکستان درملکی زر ءِ مبادلہ کم بوتگ اَنت۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان ءِ ہلاپ ءَ ہچ کس ءَ پندل نہ سازتگ، آئی ءَ دروگ بستگ۔ عمران خان ءِ لانگ مارچ بے سوب بوتگ، نوں آ برے بہانہ ءَ سازی۔ عمران خان ءَ نوکری دئیگ وتی جاہ ءَ آئی ءَ مہلوک ءَ بے روزگار کتگ۔ نون لیگ ءِ راہشون عطا اللہ تارڑ ءَ گوشتگ کہ فرح گوگی ءَ چہ دبئی ءَ آرگ ءُ پٹ ءُ پول ءَ ہوار کنگ بہ بیت، عمران نیازی ءَ 33 کروڑ ءِ حساب دئیگی اِنت۔ عمران خان ءِ لوگی ءِ گوشگ اِنت کہ آئی ءِ کرا گورا کنگ ءِ واستہ گد نیست، بلے ارباں کلدار ءِ کرپشن ءَ ہوار اِنت۔ اے وہد ءَ پنجاب ءِ سروزیری ءِ ماڑی آئی ءِ چک ءِ ریئل اسٹیٹ پچ کتگ۔ کراچی ءِ حب ریور روڈ ءِ سرا گاڑی ءُ ڈمپر ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ یک مردمے بیران ءُ چار ٹپی بوتگ۔ اورنگی ٹاؤن ءَ ڈونگی ءِ نیام ءَ مسیت ءِ پیش امام کشگ بوتگ۔ سرجانی ٹاؤن ءَ فلیٹ ءِ دیوال ءِ کپگ ءَ بلے ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ مستونگ ءِ مہلوک ءِ روزگار گوں ایران ءِ بارڈر ءَ بندوک اِنت۔ مہلوک ایران ءِ بارڈر ءَ کسانیں گاڑیانی سرا بیپار کنت ءُ لاپ وارت، بلے نوں تیل بروکیں مزنیں گاڑیانی سبب ءَ مہلوک ءِ روزگار اثرمند اِنت۔ لکھاں مردم اے روزگار ءَ گوں ہمگرنچ ءُ مہلوک ءِ روزگار ءِ بندش ءِ سرا زہرشانی درشان کنگ بوتگ۔ کلات ءِ سارتی زور گیش بوہگ ءَ گوں سوچگی دار بیگواہ اِنت۔ کلات بلوچستان ءِ سارتریں دمگانی تہا ہوار اِنت، بلے کلات ءِ مہلوک گیس ءِ آسراتی ءَ زبہر اِنت۔ زمستان ءَ مہلوک دار کارمرز کن ءُ وتا چہ سارتی ءَ رکینی۔ دومی نیمگ ءَ دار ءِ برگ ءِ سرا بندش جنگ ءِ سبب ءَ دار ءِ نہاد آسمان ءَ سر اِنت۔ خاران ءَ آپ ءِ لین ءِ پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ آپ ءِ تنگی۔ خاران شہر ءِ کراچی روڈ ءِ سرا سراوان کراس ءِ پبلک ہیلتھ کارگس ءِ نزیک ءَ لائن پرشتگ۔ چریشی ءِ سبب ءَ آپ دگانی سرا تالان اِنت ءُ مہلوک ءَ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ ڈسکہ ءِ مہلوک ءِ سارت بوگ ءَ گوں ماہیگ ءِ دکان ءَ مہلوک ءِ مچی ءُ میڑی گیش بوتگ۔ مہلوک ءِ سارتیں موسم ءِ ماہیگ ءِ ورگ ءَ ہوٹل ءُ دکان ءَ مزنیں کساس ءَ موجود اَنت۔ ڈسکہ ءِ سارتی ءِ بندات بوگ ءَ گوں ماہیگ ءِ لوٹ گیش بیت۔ پیپلز پارٹی بلوچستان ءِ راہشون سید آغا داؤد ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ ہزارہ ٹاؤن ءَ دزی ءِ ویل گیش بوتگ ءُ اگاں دزی ءُ ڈونگی ءِ گرودار کنگ نہ بوتگ، ما زہرشانی کنگ ءَ لاچار بئیں۔